عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دا حضور پاک دا ترزوے دے او اغا صحابی دے چی اوزل دے وی پا بخاری شریف کے حدیث تے دا ترور و حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین دا حضور پاک بی بی دا او دا مور خور دا نوی دا حضرت میمونے کرم شپا تیر اکلا دے خیال کہ دا حضور پاک دا شپے عبادت زوی نما اغا سے عبادت دا سیکم دا یو دل نسو دل دا شپی دا حضور پاک دا خپل ترور دا مور دا خور کور کی تیری کری دی او دا پیغمبر علیہ السلام عبادت اغا یاد کری دی او خلقو تی رسول دی او دا شپی او سر تحجدم پا جمع کری دی لاما شمو رکوٹ ہے اولا او بیا حضور پاک مبارک تا لوٹم ڈکا کری دا وغی والا دعام کری دا اللہم علمه الکتاب